የርቀት እንዲሁም ስሙ ርቀት ነው። ዳኔ የርቀት ፍቅር ሲገለጽ ደውዬ ስልክ ካልተነሳልኝ ኦ ማይ ጋድ እንቴ ሆን እንዴ ግን አይሞት እዛን ሰዓት ምን ሳለክስ ነበር አረዋ ራስ ማረኝ ቀላል ማድረግ ምን ይችላል ደሞ መንገድ አለ መሰረቱ የርቀት ፍቅር ግልጽ ነው አንድ ላይ ያለ ወይ ደሞ ይሁን የተራራቀ ሰፈር ሆነ ይሁን ነገር ቢፈጠር በቃ የት እንደማገኘት ላቅች ይላል በተለይ ደሞ የመዳም ኩሽና ውስጥ ነ ፍቅር ኦ ቢቀር ሰላም ውድ ተመልካቾቻችን እንዴት ናችሁ እኛ በጣም ደህና ነን እግዚአብሔር ይመስገን ዛሬ ደሞ ምንድን ነበር ቪዲዮ አንተስ የርቀት ፍቅር ምን ይመስላል የሚለውን ነገር ልናስቀኛችሁ ወደናል ደስ ብሏችሁ ያያችሁ እንደሆነ ተስፋ እናደርጋለን ለምታደርጉልን ሐሳብ አስተያየት ከልብና መስግናለን ግን አንድ ነገር ማለት ፈልጎ ብዙ ተመልካች ያፈራን ስለሆነ ከልብና መስግናለን ግን ምንድነው 10 ሺህ ማን ያዩ ቪዲዮ አለ ሰብስክራይበር ግን የለም አንላም እንግዲያም ሰብስክራይብ አርጋችሁ ብታርጉ ደስ ይለናል ባጭሩ ትንሽ ተሻለውን አው በጣም ለክ ነው ለክናይ ብዙዎቹ ሰብስክራይብ ሳታረጉ ያያችሁ ነው ለእናንተ ምንም አይከፈልበትም ሰብስክራይብ ብታረጉን ለኛ ሞር ታበረታቱናላችሁ ለምታበረታቱን ደግሞ በጣም እናመሰግናለን አሁን ወደ ቪዲዮአችን የርቀት ፍቅር ምን ይመስላል እኛ እንዴት ብለን እንዳሳለፍን ምናምን እናወራለን አብራችሁን ሆኑ እስኪ ሙላሪ እንዴት ነበር ላንተ የርቀት ፍቅር አሪፍ ነው ነው የምትለው ወይስ እስኪ ባንተ ሲገለጽ እንዴት ነው እስኪ ንገረን እንግዲህ ዝሩ ዝሩ አሪፍ ነው አይባል የርቀት ፍቅር ሲጀምር አሪፍ ነው አይባል እርግጥ ብዙ ነገር ተምረሽበት ታልፊያለሽ ወይ ተምረህበት ታልፊያለሽ ትንሽ ከበድ ይላል የርቀት ፍቅር የርቀት እንዲሁም ስሙ ርቀት ነው ያቱም ቢከፋሽ ምን ቢልሽ በደስታሽም በሐዘንሽ ያሰው መግኘት አይችልም ማክሲማም እናደርገው ምንድነው በቪዲዮ ማውራት ነው እውነት ቪዲዮ ኮል ብቻ ነው በቪዲዮ ኮል ኢሞ ምናምን ነገር ማለት አዎ ያ ነገር እርግጥ ትንሽ ሊያረጋጋ ይችላል ስሜት ጥሩ ሳይሆን ሲቀር ምንም ልታከፍልበት ትችላለህ ነገር ግን ሙሉ ለሙሉ ችግሩን ይፈታል ማለት አይደለም ከሁሌም ይሄን ነገር ይጎልሻል ስሜት አረ በጣም ነው የሚጎል በእኔ የርቀት ፍቅር ሲገለጽ ማጠቃላይ ማለት ነው ይሆናል አይደለ መከራ እውነቴን ነው የሆነ እሳት አሁን ለምሳሌ አስባችሁታል ደውዬ ስልክ ካልተነሳልኝ በጣም ከባድ ነው የሚሆነው ምክንያቱም እኔ አሁን ያለሁበት ሁኔታ አንተ አታቅም አንተ ያለህበት ሁኔታ አላቅም ስልክ ካልተነሳ በጣም ከባድ ነው የሚሆነው ለምሳሌ በዛ በጦርነት ሰዓት ላይ ስልክ ላንድ ወር ያክል አንተ ስልክ አልነበረ እና በዛን ሰዓት ላይ በጣም ከባድ ፈተና ነበር ለኔ በጣም አብሬ ቢሆን ግን ሁሉ ነገር አብሬ ስለሆነ እያየሁ ምናምን ሁሉ ነገር በጣም ቀላል ነው እውነቴን ነው አሁን አንተ ያለህበት ሁኔታ እኮ ቀላል ሊሆን ይችላል እኔ ማስበው ግን ኦ ማይ ጋድ እንዴ ሆን እንዴ ግን አይሞት ከራሴ ጋር የሆነ ግጭት ፈጥራለሁ አዝረዝረ አበተለስ ጂ እንደዚህ አይነት ሁኔታዎች ሲኖር ጦርነት ማለት ከዛ ደግሞ ኔጌቲቭ ነገሮች ወዳንቺ ሊመጡ ይችላሉ ወደ ጭንቅላሽ የሚተስፊያቸው መጥፎ ነገሮች ሊመጡ ይችላሉ በጣም እኛ ደግሞ እዛ በነበርኩበት ሰዓት ላይ ኮሮና ከዛ ቀጥሎ ጦርነት ስለነበር ግን ከዛ ደግሞ አንድ ቀን የሆነ ታይም ላይ ኳራንቲን ገብተን ነበር አዎ ወኩል ነፋን ራማ ነበር ሄዳችሁ ራማ ኪዳነ ምህረት ብቻ የሆነ ሄደን ነበር ሄዳችሁ ነበር ከዛ ስትመለሱ አትገቡም ወደ ቤተ ሰብተብላችሁ ባል ነበራ ግዴታ ማረማ የጉንበት ከዛ የዛኔ ከዛ አላ ማቆያ ገባችሁ የዛን ሰዓት ምን ሳለክስ ነበር አረባ ራስ ማረኝ ምንሽ ነው ለናለችኝና ነገርኳት እኔ ወይዘ የሆነ ስሜቴ እንደደበቃችሁ በዛን ሰዓት ላይና ነገርኳት ምናን አይዞሽ ምናምን አለች እና በጣም ከባድ ግን ቀላል ማድረግ ምን ይችላል ደሞ መንገድ አለ አሁን ለምሳሌ ስልክ አብረህ አንድ ስልክ ብቻ ነው ያለው የሚያገናኝ አይደለ በስልክ ብቻ ነው የምታወራው ሁሉ ነገር አሁን ለምሳሌ ከከፈል ስልክ አንተ ማንሳት አለብህ እኛ ባይዘይ በዚህ ደና ነው ይሄ ችግር ካልተፈጠረ በቀር ስልክ በደንብ ነው ይሁን አሁን ለምሳሌ ስራ ቦታ ከሆነ ስራ ላይ ነኝ ሰውጣ እንደዚህ ቢይ በቃ ቴክስት እንደራረጋለን ኖርማል ነው ለኛ ማለት ነው አሁን ለእናንተ ግን ለርቀት ፍቅር ሆናችሁ ለምትፈተኑ እህቶቼ ወንድሞቼ ግን መከራችሁ ማለት ነው ግልጽነት መኖር አለበት ግልጽነት ካለለ ፍቅሩ ሊጸና አይችልም ሊቀጥልም አይችልም መሰረቱ የርቀት ፍቅር ግልጽነት ነው አቀ አሁን ለምሳሌ እኔና ሙለር ጋር የነበረው ነገር ግልጽነት እንዴት ምን ያህል እንደሆነ እኔ ልንገራችሁ አሁን ከስራ ከመያዝ በፊት ተማሪ ነበር እኔ ሴት ተማሪ ስለነበር የዛን ሰዓት ላይ
كلاس كله فسنة كله أستايمنت كله هنن نجارك كله رفت كونك داري وانغان دارك إذن مجيب يبالله مجيب راسا كله إلا سوسي هون في النار قالنا عند لين دهون في النار جنبها. بتعرف بس ميرا. يعني بدو نقدر كم كيس النار سن الجناي سن النار منا. ماكسيمم بقى ده الفاتو يعني النقدر سلك بتشان وسازي كرب النقدر سميت الدنر الدينار يعني رجال ما. أو. لس لسبع سال لس نص سال في النار إن شاء الله. السول كل عيون يجلال. السول كل عيون يجلال. نكلاتهم سرا مبال نقدر على. آه. إنك سرا باشا جرا لبزيتوش. سرا بنا لبزيتوش ما تقدر تروح. آه. هلا أنا أسكسي. من لا يلهم من درجة لهم زاري من ده قتني من نام بدل بسلاش رجت سراكونك كلها تجينا إن شاء الله وأنا بالبزونة لما سووك على ده بتكس تهون لما سالي سراكونك سراين دزين دزينه بعد ما جكفتت ما جينا نيتني شال الباي زوي نورمالي هلت هم قافك إرك هلا بتاعهم قال لنا نيونا قال لنا ما درج ميتشلو راسنا كبار مثل رجو راسنا بقول لنا غير بيجاتنا سميتو أنا سيالك وأنا جنا سويش فار. السبب تام كبار. السبب تام يفلق يو السبب تام يفلق يدو ولا سكان من ساتين ولا مزجاتين ولا. إيه هدا ما بنت هاد تشيلن. كفاني بلاش روت أه روت أش متاعين سواين ورم. أوه نعم. أنا سويش فار السؤال عند لا يالله ويدوم هون ترى راك سفر هنا هون نقدر بيفتر بقى. يتم دم مغنيت لا تشيلن له. آه. ميري الله بيبوتا لينور تشيلن. آه. عين شات شجر ما فيلات كله بس شجر تفتو بقى أنا اللي أجي لجيزي. إيه نعدي. أنت اللي قابلة لمنهم بمنهم ما تجنانه بيعمرهم بيدلهم. أو بتاعهم. كذا دمو. كذا دمو ما درج على بطنه كذا. أهم نسأل إيه يعني ما أراه إنك نورنونه. متناتو بتاعهم سلطة كمانه. عند دمو تللي كنا قرش نارجينا براهن مولر. قادني تجعل موت أكون كتما. بس بزين ده فيديو كول تداول اللي نبره. مثل أبسط المبسط راسني مرت الحلاو زميل ناس كيروه لي مثل الحلاو عندنا ديزاين ده بلبس ميجا جا كونة ده مو هيدنا فوتو كارتونا يد كلنيا هذا أنا يا مرت كنت ميجا جا إذا أنت ساتني مرت أو ندرس ميلين يوم نتهم تستاوس كونكو نيسال مرت اللي لبس جزت أكرفي بنبر يا مرينو دسي بسني أكرفي نبر أنا جاد سالم دسي زوج غربي أكل فينا بقى أنا ده سالم مكياتهم يعني أراكي نجار مني مسمعي هنا كنا ويني أمينات ما تمامن عهون السو قادني تيجا يو تانو بلو لي لا زوجا ليه دي شلال وانا تلقو نجار جن أمينات منور على البيت السيف أنا هون سنمامنا وايزنا عادر جن يا درجال من أمين سهون already بدن دلوما منو سليلان بوتا اهيدم امنيوالو ليلاو غداي حالافينتي اسو اياغاو تلكو نغرم نتسو اسو اياغاباني انت يالهن سلسو يالهن املكاكت الله ميقدمو دومو يراسي تامانينت نو امكياتم نيان لتا مت كنن بتلياين بغزيت كلم نغر ماكو نغر يله اه ينغرچيني امنا امناتالو ينغركواتن تامنيالس اولتنا هذا دومو ود عالمامن ميوسدن نغر دومو علاغنين لا من الدنيا نعبرن بنبرن بتكزياتش بزو يا أنت نعرف إنه مس النجار سلالة. أو بتاع كذا رمو جت تاتشو أهون نسالين وكان عدل لم ترارك عند لا هون هم جت بيت عملي فترة ترارك أتو لم يفترة جت تجين وداو لو دام مفتاح على بعض جديتا أهون عند لا يسنون تجري لهم بيت عم كلا نمي هون جت تلم جت تلم مفتاح أهونا كلا نمي هون ترارك أهجن جديتا أهون لمسالي سلك ست الدول قلتوا فاتي تهمل لي يتعلب مكياتهم أهون أنت تنادر كارلا بني إني اللوت عربيتنا قابتوا على دلة أنت اللي تتعطي تشلال يعني ما هون نقر لتارك تشلال كتتعبوا على متتع هون بيتام كبانو دقنا فانت سلامة تتعنا ونزي أو بمتت لاي ميمت وبزو تقروت شالو ما هون وستاني توسنا دل لما تلين دزي تلايك هاتشون هرفقين يامو بس سوالي هون يشلال تنادر متتعبسات تسفل جنب بلد تاسف تشال بس نقدر تاسف تشال سوي بزاش كأن بتشاسب كوساني يوم أنت هون هذا اللي متعبته كبز نقدر واستلاقي كله نقدر كذا جايته متوسط وساني إنه يعني نقدر مو سينا كذي وده اللي عالسفل على سفل لقي أتلي أسباب بس اللي نشيل بدأم بدأم تنادن رجع بلاش شو ماسب أهون لمسالي آه بدأم سوينينا وسوينينا بلاش شو متاسف كونه تجست أسفل لقال يا رك أتفكر بدأم تجست أسفل لقال بدأم بدأم بتالي دمو يا مدام
كشنا وستونا فكر أو بكر أنتي إنه بكر إشال على ملأ لاني عون إني أقعد عم يدلني أسلون كل يوم يشلال أنت تنافق على نينك حتى هين كارد مودة تداول نبر بتشا من الجناني بس عشان مي بزاو عارف إدلني يوم وشلون اللي هون يشلال برقت إني كورك مي تفا بس عشان نبر أقول تبقى هالهوني በተስፋ ነው የምጠብቀው ማትገናኝ ከሆነችው ግን በተለይ ግጭት ተፈጥሮ ተዘጋግታች ሳምንት ለሳምንት ከዛ ጋር የምዘጋግ ከሆነ በተለይ ማዳም ቤት ያላችሁ እንዳለችው እሷ ብዙ ስራ ነው የምትሰሩት ይባላል ከሌላ ሐሳብ ጋር ከሌላ ምናምን ብዙ ነገር ብዙ ስህተቶች ሊፈጠር ይችላል አሁን ልጅ የሚያሳድጓሉ እንደኔ ከሆነችው እኔ ዛውኝ ልጅ ታሳድግ ነበር እና ልጆች ላይ አደጋ ከተፈጠረ ህይወታችን ላይ ትልቅ አደጋ ሊፈጠር ነው የምታደርጉት ነገር ሁሉ ነገር በስነ ስርዓት መሆን አለበት ማለት እዛ አገር ውስጥ ሆነህ ደሞ ያለው ሰውዬ በደንብ እሷን ልትረዳ ይገባል ምክንያቱም እሷ ብዙ ጫና ያለባት ናት ብዙ ምክንያቱም ሁሌም ታዛዥ ናት እሷ በራሷ መንገድ አይደለም ትንቀሳቀሰው ስለዚህ ሊረዳት ሞድ ይገባል አገር ውስጥ ያለው ሊረዳቸው ይገባል ማለት ነው አሁን አንዳንዱ ጭቶች ቢፈጠሩ የተጋጨንም ለመጨረሻ ከተገናኘን በኋላ ምን ፈጠር ቢተን በጣም ቀለምፍቴ ስለሚኖራቸው ካልሆነ ግን በትንሽ ነገር ስተቶች ተለያይ ተመቃቅ ሊመል ይችላል ማትፈልጉት ህይወት ውስጥ ማትፈልገው ህይወት ውስጥ እንድትገባው እንዲገባ ስለሚገደል ይሄን ነገር ለመፍታት መቻልናችሁት መጠን መቻልናችሁት እንዲያምር አው እንግዲህ ዝሮ ዝሮ ተለያይተን ተገናኝተናል ተለያይታችሁ ስትገናኙ ደግሞ ኦ ማይ ጋድ በጣም ነው የሚያምረው ደስ ነው የሚለው በጣም አሪፍ ለማድረግ ሞክሩ ጽኑ በእምነታችሁ ማለት ግልጽነት ይኖራችሁ ከዛ ደግሞ ተማመኑ ከዛ ደግሞ ግልጽታችሁ ቶሎ ለመፍታት ሞክሩ በርቱ አይዛችሁ እኛ ከኖር ነው እንግዲህ የራሳችን ነው እኔ ያረግነው እናንተ አንዳንድ ጥያቄዎች በዚህ የምትጠይቁት ነገር ካለ መጠየቅት ይችላልላችሁ ከመጨረሻው ስለተከታተላችሁን በጣም እናመሰግናለን እንወዳችኋለን ኑሩልን